رئيس جو بابا ٻار پڻو متان ڪنهن جو مٿو ميرو هجي. الله ڪلڪتائي آ. وڙي وا فياض ڀٽا وڙي وا سائين عزيز اڄ ٿڪ ئي لاهي ڇڏي. حضرت آدم عليه السلام ڇا جو پٽ. جڏهن ڪنهن ڪم جي ضرورت پوي ته الله کان دعا گهرجان، دعا قبول نه پوي ته مٺي محمد تي درود پڙهجان ته شيش عليه السلام چيو بابا اهو ڪير آ؟ هن جو نالو ته مان اڄ به آ. حضرت آدم جو جواب ٻڌجان، حضرت آدم عليه السلام فرمايو تو نالو اڄ ٻڌو آ پر مان جنت ۾ رهي آيو آهيان، گهمي آيو آهيان، ڏسي آيو آهيان، پڙهي آيو آهيان، جنت ۾ لاتعداد وڻ آهن، ڪو به اهڙو وڻ ڪونهي جنهن جي پن تي محمد جو نالو لکيل نه آهي. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه نعري تڪبير. هاڻي درود مان ٿو پڙهان. سبحان الله توهان چئو. الله اڪبر سو به سڄو نه ٿو پڙهان اڌ. ٽن ڪلاڪن جو درود آ مان وٽ. وٺي آ ڪنهن ملي سي مون سان مقابلو ڪري. درود نه ٿا پڙهو. اسان نماز ئي پوري ناهيون ڪندا. جيستائين مدني سرڪار تي درود نه پڙهو. هر عمل تي ٺپو هڻ درود جو. پر پڙهبو اتي جاتي نبيء ڏسيو آ. ها وڏي وڏي ڳالهه ٿو سمجهايان وڏي ڳالهه. فجر جي نماز گهڻيون رڪعتون آ؟ گهڻيون؟ ٻه. توهان ٺوڪي چار پڙهو. بابا نماز پڙهي نه ڪهڙو گناهه ٿئي ملا. پر پهريون ٻه به نه ٿيندس، ڇو ته محمد ٻه پڙهيون آهن. الله وٽ نيڪي اها آهي جنهن ۾ طريقو محمد جو هجي. نبي سائين حج پڙهيو نه، مٿو مبارڪ اگهاڙو ڪري. توهان مان ڪو حج تي وڃي بوسڪيء جو پٽڪو ٻڌي حج پڙهي، حج ٿيندو؟ نه ٿيندو، ڇو ته محمد هونء پڙهيو. اها ڳالهه ماڻهن کي سمجهه ۾ نٿي اچي. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد. منهنجو ڀائي شروع آ پر اچو عربيء ۾ ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا عليء جي ٻولي عربي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو. مان ڏسان ڪو ڪچڙو ته ڪونهي. نعري تڪبير شان حيدر ڪرار شان علي المرتضيٰ شان صحابه شان اهل بيت نعري تڪبير. اسان غلط رندا اسان غلط رندا اسان غلط رندا نه ڪيو ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ هيڏي به حيدر علي علي. اسان حيدر جا اسان حيدر جا اسان حيدر جا. بس ڪر ڪٽڙو ته بيلچا نه ٺوڪيائين. اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبي سان پيار آ. جنهن جو اهل بيتن سان پيار نه آ تنهن جي ڪلمي تي اعتبار نه آ تن تڙيلن کان اسين ڌار آهيون. اسان حيدر جا. منهنجو ڀاء شروع آ پر اڌ عربيء ۾ آ. ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا عليء جي ٻولي عربي آ، جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو موڙ يا سدائين پيا هتي ڌڪا کائيندؤ. مان سکر فقير کي منهنجو جنت کپي ته هن اٿي بيٺو چي نه کپي. هن جي زال جو نالو ڪو جنت. رهن هج نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيس. منهنجو وقت واري جنت ڏکي. الله جي جنت دعا ڪيو جي فياض جي جلسي ۾ گڏ ٿيا هون نه جي جنت ۾ به گڏ هون. چاچي عزيز جي جلسي ۾ گڏ ٿيا هون نه جي جنت ۾ به گڏ هون. جنت ۾ توهان ڪوٽ ڀٽي وارا ملندؤ مون کي. الله قرآن ۾ لکيل آ ته اتي ملاقات ٿيندي. مان ٿو ڳالهه سمجهايان هي ٿا کلن. ان الذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان الحقنا بهم ذريتهم. رب ٿو چئي جن ايمان عمل واري زندگي گذاري جنت ۾ گڏ هوندا، هڪ ٻئي کي نشانيون ڏيندا، تون اسان جي ڳوٺ ڪونه آئين، اڇو جبو پاتو پئي هتي ملان سڃاڻي. دعا ڪيو ته جنت ۾ ملان سڃاڻن توهان کي. هتي ته گهڻئي ٿا مڇون کائن. جنت جنت آ. هتي مان جنت جو جي ذڪر ڪيان نه. توهان چوندؤ هي هاڻي دعا گهر ته وڃو. جنت جنت خدا جو قسم. هي اها رب ٺاهي. الله اڪبر. اللهم صل علی صل علی صل علی صل علی ثم صعد ثم عرج الى السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الى سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪريو جو ٻئي مٽائي ٿو چئي چنڊ چوڏهين رات جا تو سين سين ڪري سينگار پر پهچي نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو غم. انتهائي لمبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه سائين برڪت الله ڀٽي صاحب جي معرفت ڀاء فياض احمد سائين عزيزن صاحب جي خصوصي دعوت تي ڳوٺ ڀٽي ۾ پهريون دفعو ملاقات جو شرف حاصل ٿيو. هي ته مان پهريون دفعو آيو آهيان توهان سان رت جو گروپ ملائڻ ۽ مون کي لڳي ٿو ته پنهنجو گروپ ملي ويو. ملي ويو؟ ملي ويو؟ هيڏي سيء مان ته فياض کي چيم اڳ ماڻهو نه ايندا جن.